إنك حميد مجيد۔ قابل صد احترام علماء کرام، انتهائي ذي قدر ذي وقار ساٿيو، منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهان ۽ اسان اڄ هن عظيم الشان عظمت قرآن ڪانفرنس جي عنوان سان منعقد ڪيل اڄ جي هن پروگرام ۾ 27 اپريل جي شام ۽ 28 اپريل جي هن رات ۾ الله جي پاڪ قرآن جي محفل ۽ مجلس ۾ يقيناً محض الله رب العزت کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا آهيون. دعا آهي ته پروردگار توهان ۽ اسان جي هن حاضريء کي منظور و مقبول فرمائي. ڪافي بزرگن جا، اڳواڻن جا، نعت خوان حضرات جا اوهان بيان به ٻڌا ۽ نعتون به سماعت فرمايون. ٽائيم رات جي 12 کان اڳتي ٽپي چڪو آهي. ۽ اڃا اسان جي سنڌ بلوچستان جا ٻه ڀلوڙ خطيب پوئتي هن. انشاء الله انهن جا به ايمان افروز بيانات ٿيندا. مان به ڪوشش ڪيان ٿو ته مختصر کان مختصر وقت ۾ ٻه چار ڳالهيون عرض ڪيان. دعا آهي ته الله تبارڪ و تعالي مون کي صحيح سمجهائڻ، اوهان کي صحيح سمجهڻ ۽ اسان سڀني کي تمام ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. قرآن پاڪ مان هڪڙي آيت مان اوهان جي سامهون تلاوت ڪئي آهي. رب ٿو فرمائي وقال ربڪم ادعوني استجب لڪم۔ منهنجا ٻانها تون مان الله کي سڏ ڪر ته مان الله توکي جيء سان جواب ڏيان۔ اڄ دنيا جي اندر سياسي ماڻهن ۽ ورڪرن جو اصل تضاد ان شيء تي آهي. ته بابا مان پنهنجي قائد کي فون ڪيم، منهنجي قائد فون نه کنئي. ڪاوڙي ويٺو. بابا مان پنهنجي اڳواڻ کي فون ڪيم، منهنجي فون نه کنئي، همراهه ڪاوڙي ويٺو. سائين منهنجو فلاڻو مسئلو هو، مان سخت پريشاني ۾ هيم، پر همراهه مون ڏي لنگهي به نه آيا، ڪارڪن ڪاوڙيو ويٺو آ. سائين مان پنهنجي قائد جي در تي تڏي تي لنگهي ويم پر همراهه مليو ئي ڪونه. ڪارڪن ڪاوڙيو ويٺو آهي. هڪڙا آهن دنيا جا معاملا ۽ دنيا جا مسائل. توهان دنيا واري جي در تي هڪ دفعو ويندؤ جي بسم الله، ٻيو دفعو ويندؤ جي بسم الله، ٽيون دفعو منهن ۾ گنج پوندس. چوٿين دفعي کان پوء ٿوري خير فون کڻ کان به ڪم ويو. امرا ڪاوڙجي پوندو. پر نوشهرو فيروز وارو رب اهو آ جنهن رب جي در تي بار بار نه ايندين ته رب چوندو منهنجا ٻانها مون کي سڏين ڇو نه ٿو. جيڪي جاڳو ٿا سبحان الله چوندا هلو. سبحان الله. مان مڃان ٿو توهان کي ننڊ وٺي وئي آ پر ٿورو جاڳو ته ڪم اڳتي وڌي. جيڪي محبت سان جاڳيل هو سبحان الله گڏجي چئو. سبحان الله. اڃا مان تقرير اسٽارٽ نه ڪئي آهي، توهان کي هاڻي ننڊ وٺي وئي. سمهڻ جو موڊ آهي يا قرآن ٻڌڻ جو موڊ آهي؟ جي ابا مجاهدن وانگر جواب ڏيو، سمهڻ جو موڊ آهي يا قرآن ٻڌڻ جو موڊ آهي؟ ائين ڀيلي جوان ٿيو، اڃا منزل اڳتي آ، اڃا وزير اعليٰ جي سيٽ تي ويٺا نه آهيون، رڳو ڀائو راجي صاحب ائين چيو آ ني باهه ٻري وئي آ دنيا ۾. ابا رڙيون ٻڌو ٿا؟ ها سائين. اسلامي جمهوريه پاڪستان آ. سنڌ صوفين جي ڌرتي آ، عالمن جي ڌرتي آ، الله وارن جي ڌرتي آ. پر افسوس سان چوڻو ٿو پئي اسان کي مسٽر ته قبول آ پر اسان کي مولوي قبول ڪونهي. باقي رڙيون ڇو ٿا ڪيو؟ الله اڙي ڀاڻ وڌي ويو، قهر ٿي ويو، ريٽ ڪڻڪ جو گهٽجي ويو، تباهي ٿي وئي بابا هاڻي ڇا ٿيندو؟ ها سائين رڙيون به توهان جي راڄ ٿا ٻڌن. مان بارها چيو آ اڄ وري چوان ٿو نوشهرو فيروز وارو الله جو قسم جيڪڏهن حقيقي اسلامي حڪومت چاهيو ٿا، عدل چاهيو ٿا، انصاف چاهيو ٿا، جيڪڏهن پنهنجا حق وٺڻ چاهيو ٿا، ڇنڻ چاهيو ٿا، هڪ دفعو هن سنڌ اسيمبليء جي ايوان ۾ توهان عالمن کي موڪليو، ذميواري سان ڳالهايان ٿو، توهان کي حق وٺڻ جي لاء ڪراچيء جي ڌرتيء تي وڃڻو نه پوندو، انشاء الله سنڌ جي مظلوم عوام کي حق انهن جي در تي ملندا. ٿورو مڙس ماڻهو ٿي پئو. گرتي هئي ديوار ڪو ايڪ ڌڪا اور دو ٿوري همت ڪيو انشاء الله انشاء الله ظلم جو خاتمو ٿيندو. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ مان مجاهدن جي انشاء الله ٻڌڻ آيو آهيان. انشاء الله ظلم جو خاتمو ٿيندو. انشاء الله جبر جو خاتمو ٿيندو. انشاء الله ظلمت واري رات ختم ٿيندي. انشاء الله حق ۽ سچ جو سج هن سنڌ جي ڌرتيء تي اڀرندو. قل جاء الحق وزهق الباطل ان الباطل ڪان زهوقا گهٻرايو نه انشاء الله حق اچڻو آهي. ايندو ايندو گهٻرايو نه بهرحال وري توجه ڪجو مان چيم سڏ الله کي ڪيو. جيڪو الله ٻڌي به ٿو، جيڪو الله قبول به ڪري ٿو. هاڻي نه سرندا هلو ته مان به سرندو هلان. حديث شريف جي ڪتابن ۾ اچي ٿو، مسجد نبوي آ، سائين جن مسجد نبوي ۾ اندر جلوه افروز هن. حضور جا صحابه، جانثار، وفادار، سچا يار. منهنجي آقا جي سامهون ويٺا آهن. ماني توجه ڪجانء، مان بلڪل مختصر عنوان کي ڪري مان پنهنجي گفتگو کي ختم ٿو ڪيان. سائين صحابه سان ڳالهائين پيا. ڪچهري ٿيندي آهي، ڳالهيون ٿينديون آهن، حال احوال ٿيندو آهي. سائين صحابه سان ڳالهائين پيا. ڳالهائيندي ڳالهائيندي، ڪچهري ڪندي ڪندي، حال احوال ڪندي ڪندي اچانڪ الله جي محبوب نبي ڳالهائڻ بند ڪيو ۽ سائين جن چپ ٿيا. ڳالهائيندي ڳالهائيندي سائين جن بريڪ ڏني چپ ٿيا. هيڏانهن جناب ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه ويٺو هو. منهنجي آقا منهنجي آقا پنهنجو والضحيٰ وارو چهرو جناب صديق اڪبر جي طرف ڪيو ۽ مديني جي مير فرمايو ابوبڪر خوش آن؟ طبيعت ٺيڪ ٿئي؟ ٻيو مڙئي خير آ؟ ڪا تڪليف ته ڪونهي؟ ڪو سور ته ڪونهي؟ ڪو درد ته ڪونهي؟ ڪا پريشاني ته ڪونهي؟ الله اڪبر! سڻي ابوبڪر فرمايو، سائين! مان ٺيڪ آهيان، الله جو شڪر آ، الله جا احسان، الله جا ڪرم، الله جي ڪرم نوازي. هاڻي توجه ڪجانء، جناب صديق اڪبر جواب ڏنو، وري منهنجو آقا پنهنجي صحابه سان ڳالهائڻ ۾ شروع ٿي ويو. مجلس برخاست ٿي، رات گذري. ٻيو ڏينهن ٿيو، خدا جي قدرت سائين جن مسجد نبوي ۾ صحابه ويٺا آهن، جناب ابوبڪر صديق ويٺو آ، مالي توجه ڪجانء، سائين جن صحابه سان ڳالهائين پيا ڪچهري پيا ڪن، ڳالهائيندي ڳالهائيندي ڪچهري ڪندي ڪندي حال احوال ڪندي ڪندي وري اچانڪ الله جي محبوب نبي پنهنجي گفتگو کي وچ ۾ روڪيو ۽ سائين جن پنهنجو ختم نبوت وارو چهرو وري سيدنا صديق اڪبر جي طرف ڪيو. ابوبڪر خوش آ، طبيعت ٺيڪ ٿئي، ٻيو مڙئي خير آ. ڪا تڪليف ته ناهي، ڪا پر الله اڪبر ڪبيرا، سائين مان خوش آ، الله جو ڪرم آ، الله جا احسان، الله جو فضل آ، الله اڪبر ڪبيرا، مان بارها چيو آ، اڄ وري چوان ٿو، الله جو قسم سهڻو ابوبڪر مديني جي مير کي پيارو هو. ڏاڍيان ڏاڍيان نه چئو سبحان الله. سهڻو ابوبڪر مديني جي مير کي پيارو هو ۽ مديني جو مير سهڻي ابوبڪر صديق کي پيارو هو. واهه جي وفاداري هي واهه جي وفاداري. او نوشهروفيروز وارا حديث شريف جي ڪتابن جو مطالعو ڪر، احاديث مبارڪه جي ڪتابن جو مطالعو ڪر، الله جو قسم توکي جاتي مديني جو مير نظر ايندو، توکي سهڻي سان گڏ جناب ابوبڪر صديق به نظر ايندو. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ نعري تڪبير مصطفيٰ کا هم سفر ڏاڍا بلند آواز ابوبڪر ابوبڪر مصطفيٰ کا هم سفر مصطفيٰ کا هم سفر نعري تڪبير. منهنجو آقا مڪي ۾ جناب ابوبڪر صديق مڪي ۾. منهنجو آقا مديني ۾ جناب صديق اڪبر مديني ۾. منهنجو آقا بدر ۾ جناب صديق اڪبر بدر ۾. منهنجو آقا احد ۾ جناب صديق اڪبر احد ۾. منهنجو آقا خندق ۾ جناب صديق اڪبر خندق ۾. منهنجو آقا خيبر ۾، جناب صديق اڪبر خيبر ۾، منهنجو آقا تبوڪ ۾، جناب صديق اڪبر تبوڪ ۾، منهنجو آقا حنين ۾، جناب صديق اڪبر حنين ۾. او نيسر و فيروز جا غيور مسلمانو! رب محمد جو قسم، منهنجو آقا سفر ۾، جناب صديق اڪبر سفر ۾، منهنجو آقا حضر ۾، جناب صديق اڪبر حضر ۾، مديني جو مير مسجد نبويء ۾، جناب صديق اڪبر مسجد نبويء ۾، اهڙو پيار ڪڏهن آڻين، اهڙي محبت ڪڏهن آڻين، اهڙي جانثاري ڪڏهن آڻين، اهڙي وفاداري ڪڏهن آڻين. او نوشهرو فيروز جا غيور مسلمان، ماڏي توجه ڪجانء، الله اڪبر ڪبيرا، منهنجو آقا موجود. حضور جا صحابه موجود، مديني جي مير فرمايو، اي نبين جو سردار نبي، اي رسولن جو پڳدار نبي، اي ڪائنات جو مهدار نبي، اي الله جو دلبر، اي نبين جو افسر، اي شافع محشر، اي ساقي ڪوثر، اي بلند ۽ بالا قدر، اي رحمت جو سمندر، منهنجي آقا فرمايو، او منهنجا صحابيو! جي يا رسول الله صلّي الله عليه وسلّم او منهنجا صحابيو! ملڻ ۾ ٿورو فاصلو رکندا ڪيو، ٿورو ٽائيم ڏيندا ڪيو، جلدي جلدي ملاقات نه ڪندا ڪيو، ان سان محبت وڌندي آ، ان سان پيار وڌندو آ. الله اڪبر ڪبيرا! ان محفل ۾ جناب ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه به موجود. واه ابوبڪر صديق! تنهنجي شان جو ڪير مقابلو ڪندو؟ ماڏي توجه ڪجانء، حديث شريف جي ڪتابن ۾ اچي ٿو، مجلس برخاست ٿي وئي، ظهر جي نماز جو وقت ٿيو، ٻنهي جهانن جو سردار مسجد نبويء جي اندر آيو، منهنجو آقا پنهنجي مصلي تي آيو، سائين نماز جي امامت ڪرائي، صحابه موجود، پهرين صف جو مقتدي جناب ابوبڪر صديق موجود، سائين نماز جو اختتام ٿيو، مديني جي مير سلام ورايو، صحابه سلام ڦيرايو، نماز ختم ٿي وئي، سهڻو ابوبڪر صديق بار بار مديني جي مير. سان ملڻ وارو، منهنجي آقا جي چهري انور جا ديدار ڪرڻ وارو. الله اڪبر! نماز ختم ٿي، منهنجي آقا جي خدمت ۾ ڪو نه آيو. جناب صديق اڪبر اٿيو، گهر هليو ويو. سائين نماز کان فارغ ٿيا، منهنجي آقا پنهنجو والضحيٰ وارو چهرو صحابه جي طرف ڪيو. منهنجو آقا مسجد نبويء جي اندر جناب صديق اڪبر کي ڳولي پيو. منهنجي آقا جي رحمت واري نگاهه مسجد نبويء جي اندر گهمي پئي. واه ابوبڪر صديق! مديني جي مير فرمايو، او منهنجا صحابيو! منهنجو ابوبڪر نه آيو ڇا؟ يا رسول الله صلي الله عليه وسلم! سائين ابوبڪر آيو هو، نماز پڙهي ڪري گهر روانو ٿي ويو. منهنجي آقا فرمايو، ٺيڪ آ. نماز ختم ٿي وئي. عصر جي نماز جو وقت ٿيو، منهنجو آقا مسجد نبويء جي اندر آيو، منهنجو آقا مصلي تي آيو، سائين جن نماز جي امامت ڪرائي، صحابه موجود، پهرين صف جو مقتدي جناب ابوبڪر صديق موجود، ماني توجه ڪجانء، منهنجي آقا نماز ختم ڪئي، جناب ابوبڪر صديق سلام ڦيري ڪري منهنجي آقا جي خدمت ۾ ڪونه آيو، اٿيو گهر هليو ويو، گهر روانو ٿي ويو، سائين فارغ ٿيا، منهنجي آقا پنهنجو ختم نبوت وارو چهرو صحابه جي طرف ڪيو، منهنجي آقا جي نگاهه مسجد نبويء جي اندر گهمي پئي، وري مديني جي مير فرمايو، منهنجو ابوبڪر نه آيو آ ڇا؟ آقا ابوبڪر آيو هو، نماز پڙهي ڪري گهر روانو ٿي ويو، منهنجي آقا فرمايو، ٺيڪ آ، وقت گذري ويو، مغرب جي آذان آئي، منهنجو آقا مسجد نبويء جي اندر آيو، منهنجو آقا پنهنجي مصلي تي آيو، صحابه مقتدي بڻيا بيٺا آهن، پهرين صف جو مقتدي جناب ابوبڪر صديق بڻيو بيٺو آ، سائين نماز ختم ڪئي، منهنجي آقا سلام ڦيرايو، صحابه سلام ورايو، جناب ابوبڪر صديق منهنجي آقا جي خدمت ۾ ڪونه آيو، اٿيو گهر هليو ويو، گهر روانو ٿي ويو، سائين فارغ ٿيا، منهنجي آقا پنهنجو چمڪندڙ چهرو صحابه جي طرف ڪيو، منهنجو آقا وري جناب ابوبڪر صديق کي ڳولي پيو، ابوبڪر صديق نظر ڪونه آيو، مديني جي مير فرمايو، او منهنجا صحابيو! منهنجو ابوبڪر نه آيو آ ڇا؟ يا رسول الله صلي الله عليه وسلم! سائين ابوبڪر آيو هو، نماز پڙهي ڪري گهر روانو ٿي ويو. ماني توجه ڪجانء نوشهرو فيروز جا غيور مسلمان! منهنجي آقا الله اڪبر پڇيو، صحابه اٿيا، ڀڳا، ڊوڙيا، جناب ابوبڪر صديق جي دروازي تي آيا، دروازي تي دستڪ ڏنائون، سهڻي ابوبڪر جيء سان جواب ڏنو، ٻاهر آيو، خير ته آهي، ڪيئن آيا آهيو؟ چئي ٿو ابوبڪر، ظهر جي نماز تي آقا تنهنجي لاء پڇيو، عصر جي نماز تي آقا تنهنجي لاء پڇيو، هاڻي مغرب جي نماز تي آقا تنهنجي لاء پڇيو، واھ ابوبڪر صديق، رڙيون نڪري ويون، چئي ٿو لبيڪ وسعديڪ يا رسول الله، لبيڪ وسعديڪ يا رسول الله صلي الله عليه وسلم، ڊوڙندو مسجد نبويء جي اندر آيو، منهنجي آقا جي خدمت ۾ آيو، فداڪ ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم، او منهنجا آقا ابوبڪر جو ابو قربان، او منهنجا آقا ابوبڪر جي اما قربان، ابوبڪر حاضر آ، سائين توهان ابوبڪر کي ياد ڪيو، ڏاڍي توجه ڪجانء، مديني جي مير فرمايو، ها ابوبڪر ظهر تي به ڪونه ملي، عصر تي به ڪونه ملي، هاڻي مغرب تي به ڪونه ملي، خير ته آهي؟ چئي ٿو يا رسول الله صلي الله عليه وسلم او منهنجا آقا اڄ توهان ته فرمايو هو ملاقات ۾ ٽائيم ڏيندا ڪيو، ملڻ ۾ ٿورو فاصلو رکندا ڪيو، ان سان محبت وڌندي آ، او منهنجا آقا ابوبڪر توهان جي ڳالهه تي عمل نه ڪري ٻيو ڪير عمل ڪندو، او منهنجا سائين ابوبڪر توهان جي ڳالهه تي عمل پيو ڪري. مديني جي مير فرمايو، ابوبڪر اهي جملا بقايا سمورن صحابه جي لاء آهن، اهي لفظ سمورن صحابه جي لاء آهن، ابوبڪر اهي لفظ تنهنجي لاء ناهن، تون انهن لفظن کان مستثنيٰ آهين. مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو آهيان، ڄڻ منهنجي آقا هيئن فرمايو، ابوبڪر! جڏهن تون مان محمد ڪريم جي اکين جي سامهون هوندو آ، مان محمد ڪريم جي روح کي به راحت ملندي آ. ابوبڪر جڏهن توکي ڏسندو هان نه مان محمد ڪريم جو روح به ٺرندو هان. سبحان الله. الله اڪبر ڪبيرا واري توجه ڪجانء اهو جناب ابوبڪر صديق سائين جن پڇيو ابوبڪر ٻيو خير آ خوش آ طبيعت ٺيڪ آ سائين الحمدلله الله جو شڪر آ الله جو فضل آ مان بلڪل ٺيڪ آ واري توجه ڪجو ڪهڙو گذري ويو الله اڪبر وري سائين جن سڀئي صحابه سان مخاطب ٿيا منهنجي آقا ڳالهائڻ شروع ڪيو ابا توجه آهي جي سائين. ڳالهه سمجهڻ جي امانت توجه ڪجانء. سائين وري صحابه سان ڳالهايو، مجلس برخاست ٿي وئي، ٻي رات گذري وئي، ٽيون ڏينهن ٿيو، الله جي قدرت وري منهنجو آقا به مسجد نبويء ۾، صحابه به مسجد نبويء ۾، سهڻو ابوبڪر صديق به مسجد نبوي ۾. سائين صحابه سان ڳالهائين پيا، ڪچهري ڪن پيا، حال احوال ڪن پيا، ڳالهائيندي ڳالهائيندي ڳالهائين اچانڪ منهنجي آقا وري بريڪ ڏني، روڪيا ۽ سائين وري پنهنجو چهرو سهڻي ابوبڪر صديق جي طرف ڪيو. ابوبڪر، جي منهنجا سائين خوش آهو؟ طبيعت ٺيڪ اٿئي؟ ابا ائين ٻه 300 ائين مريد ويٺا هجن. مرشد ائين ڪچهري ڪندي اچانڪ مرشد جي نگاهه ڪرم ڦري ڪنهن خاص ماڻهو تي ٽڪي، ابا خوش آن؟ طبيعت ٺيڪ اٿئي؟ ٻيو مڙئي خير آ؟ سفر ڪيئن گذريو؟ ماني ٻاني کاڌئي؟ ڪا تڪليف ته نه ٿي؟ ابا مريد هوا ۾ اڏندو نه؟ ها سائين. سائين مرشد جي وڏي مهرباني ٿي وئي. اي مرشد نگاهه ڪرم فرمايو. الله اڪبر ڪبيرا مرشدن ۾ به فرق آ اها الڳ شيء آ هڪڙا اصلي ٻيا نقلي هڪڙا حقيقي ٻيا مجازي هڪ الله وارا ٻيا مال وارا سمجهو ٿا نه هر قسم جا مرشد به موجود آهن مان هن پوئين سال 2025 جي نومبر ۾ ويم پنياڪل جو ڪچو آ ساڌ ٻيلو ساڌ ٻيلي ۾ جلسو هو پروگرام ۾ پهتم ته اسان جو پراڻو سينيئر ساٿي آ بزرگ سالار آ جماعت جو. مون کي چيائين، سائين مان هي چند ڏينهن پريان هڪڙي محفل هئي، پنهنجا به ويٺا هيا، پرايا به ويٺا. ڪچهري ڪندي ڪندي جڏهن مان پهتم ته انهن ڳالهه مٽائي ۽ ڳالهه شروع ڪيائون. مان چيم، ڪهڙي ڳالهه شروع ڪيائون؟ چي چوڻ لڳا، سائين اسان جو مرشد وڏو پهتل هو. اسان جو مرشد وڏو پهتل هو. چي پوء ڳالهه شروع ڪيائون، بابا هتي ڳوٺ هو هڪڙو، هڪڙو مرشد ان ڳوٺ جو سڄي جو مرشد هو. ائين گهمندي ڦرندي جڏهن مرشد ڳوٺ ۾ پهتو ته ڳوٺ ۾ روڄ ۽ راڙا ها، رڙيون هون. مرشد چيو، خير ته آهي، روء ڇو ٿا؟ ڇا ٿيو آ خير ته آهي؟ سائين هن ڳوٺ ۾ جڏهن به تون ايندين هين جيڪا مريدياڻي تنهنجي لاء ماني پچائيندي هين اها جو الله کي پياري ٿئي. مرشد جو ها چي ها سائين. ڪاٿي آ مريدياڻي سائين گهر کٽ تي پئي آ مون کي وٺي هل. مرشد سڳورو آيو مريدياڻي جي مٿان چي مريدياڻي اٿ اٿ مٿي اٿ شاباس اٿ چوائين ٿو تون جو وڃين ٿي منهنجي لاء ماني ڪير پچائيندو. ابا ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ تون جو وڃين ٿي، ماني ڪير پچائيندو؟ چيائين، هيئن جو مرشد چيو، مريدياڻي کٽ تي اٿي ويهي رهي. مرشد چيو، مبارڪ اٿو، مان هن کي ٽي چار سال ٻيا وٺي ڏنا. هلو. چي، همراهه ڳالهه ختم ڪئي ته مان چيومانس، ابا مرشد ڪاٿي آهي؟ جي مرشد جو ڪارنامو، مرشد ڪاٿي آهي؟ چي، سائين اهو 2 سال پهريان مرشد فوت ٿي ويو آهي. مان چيومانس ته الله جا ٻانها مريدياڻي کي ٽي چار سال وٺي ايندين باقي پنهنجي لاء ڪو ٻه ٽي منٽ به نه ورتئين ڇا؟ ٻه ٽي منٽ ته وٺي آ نه پنهنجي لاء. انا لله و انا اليه راجعون بابا زندگي جو مالڪ ڪير آ؟ الله جو نالو ذرا محبت سان ڪير آ؟ پويان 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 به گڏجي چئو ثواب ٿيندو زندگين جو مالڪ ڪير آ؟ موت جو مالڪ ڪير آ؟ منها خلقناڪم وفيها نعيدڪم ومنها نخرجڪم تارة اخري ڪل من عليها فان ويبقي وجه ربک ذو الجلال والاڪرام فبأي آلاء ربڪما تڪذبان قرآن کي پڙهڻ انک ميت وانهم ميتون او معاشري وارو هن قرآن جو مطالعو ڪرڻ ڪل نفس ذائقة الموت ان ڪلام الله ۾ رب آوازو ڏنو چئي ٿو لا يستاخرون ساعة ولا يستقدمون ذميداري سان ڳالهايان ٿو رب محمد جو قسم انهن آيتن جو مفهوم اهو اٿو مقصد اهو اٿو ترجمو اهو اٿو تفسير اهو اٿو رب ٿو فرمائي زندگي ڏيڻ وارو مان الله ها موت ڏيڻ وارو مان الله ها قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من. من تشاء وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدک الخير انک علي ڪل شيء قدير. رب ٿو فرمائي دنيا وارو زندگين جو مالڪ به مان الله هان. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ موت جو مالڪ به مان الله هان. او دنيا وارو توهان کي مٽيء مان پيدا ڪرڻ وارو به مان الله هان. توهان کي ماري ڪري ان مٽيء ۾ سمهارڻ وارو به مان الله هان. قيامت جي ڏهاڙي وري توهان کي مٽيء مان اٿارڻ وارو به مان الله هان. رب ٿو فرمائي، سمورو جهان فاني اٿو، جيڪو آيو آ، تنهن کي هلڻو آ، جيڪو ٺهيو آ، تنهن کي ڊهڻو آ، جيڪو ڄايو آ، تنهن کي مرڻو آ، بقا صرف ۽ صرف الله جي ذات کي آ. رب ٿو فرمائي، او منهنجا بندو، جنهن جي موت جو وقت مقرر ٿيل آ، سڄي دنيا گڏجي وڃي، نه موت جي گهڙي اڳتي ٿي ڪري سگهي، نه موت جي گهڙي پوئتي ٿي ڪري سگهي. ابا نقلي ۽ مجازي مرشدن جي ڪڍ نه لڳو مولانا. مان سادن کي چوندو آهيان ته اصلي مرشد هي اٿو. الله جو قسم ان کي پڙهو پڙهو ته توهان جو ايمان دادا پڙهڻ جي لاء تيار ناهي. رڳو چکون هڻڻ جي ڪڍ ۽ در در جا ڌڪا کائڻ جي ڪڍ تون اچ ته سهي نه الله جي در تي. تون رب کان دعا گهر ته سهي نه. اسان چيو بابا اسين پيا محنت ڪيون ٿا ڪوشش ڪيون ٿا من نه ڪو ايندو نه. هڪڙي پٺاڻ جو سيهڙ ويو گم ٿي. ابا سيهڙ سمجهو ٿا نه سيهڙ. سيهڙ پٺاڻ جو گم ٿي ويو. ماڻهو آياسين بابا هاڻي الله خير ڪندو رب ڀلائي ڪندو سيهڙ موٽندو الله ڪندو. چيو بابا گهٻرايو نه جڏهن ان جي نسوار جو نشو لهندو ته مون ڏي موٽي ايندو. نسوار جو نشو لهندو مون ڏي موٽي ايندو. مان چيو هاڻي هنن کي به دنيا جو نشو پيل آهي ڪوشش ڪيون ٿا الله ڪندو جڏهن اهو دنيا جو نشو لهندو ته الله جي در تي موٽندا مڙئي انشاء الله. ڀائي کل مذاق ڪرڻ به حصو آ. هلڪي ڦلڪي کل مذاق يا مشڪري اهو به سنت جو طريقو آ. سائين جن ويٺا مسجد نبويء ۾ حضرت عمر حضرت علي به ويٺو بقايا صحابه به ويٺا کارڪن جو ٽوڪرو آيو. سائين جن به کارڪون کائڻ شروع ڪيون، صحابه به کارڪون کائڻ شروع ڪيون، حضرت علي به کارڪون کائڻ شروع ڪيون. سائين جن کارڪ کائي، اها کارڪ جي کوکڙي سهڻي علي جي سامهون رکي. وري ٻي کارڪ، وري کوکڙي سامهون، ٽين کارڪ. سائين جن کي صحابه ڏٺو ته صحابه به کوکڙيون سهڻي علي جي سامهون رکڻ لڳا، رکڻ لڳا، رکڻ لڳا. ٽوڪرو ختم ٿي ويو. سائين جن فرمايو، علي، وڃ ڀلي هي سڄو ٽوڪرو کائي وئين. سڄو ٽوڪرو کائي وئين. الله اڪبر سهڻو علي به ته سهڻو علي هو. چيائين سائين شڪر آ مان کوکڙيون بچائي ٻاهر ته ڪڍيو ئي نه تان هڙ ۽ کوکڙيون به کائي ويو. هلڪي ڦلڪي کل مذاق ضروري آ سمجهو ٿا دماغ کي فريش ڪرڻ جي لاء بهرحال ماري توجه ڪر. سائين ابوبڪر خير آ طبيعت ٺيڪ آ ڪا تڪليف ڪا پريشاني ته ڪونهي. ٽيون ڏينهن آ سائين الله جو شڪر آ الحمدلله خير آ. هاڻي ٽئين ڏينهن جو اهو معمول هليو ته سهڻي ابوبڪر سائين کي فرمايو سائين تان ٽيون ڏينهن به ساڳو سوال ڪيو تان ڪلهه به ساڳو ئي سوال ڪيو تان اڄ به ساڳو ئي سوال ڪيو آ خير ته آهي. سائين خير ته آهي. الله اڪبر معني توجه ڪجانء تنهنجو ايمان تازو ٿي پوندو. حضور فرمايو ابوبڪر ٽيون ڏينهن به جناب جبريل آيو هو. سبحان الله چئو ته اڳتي وڌان. ابوبڪر ٽيون ڏينهن به جناب جبريل آيو هو. ڪلهه به جناب جبريل آيو هو. اڄ به جناب جبريل آيو آ مان محمد رسول الله جي خدمت ۾ ويٺو آ. حضرت جبريل ٿو چئي سائين الله موڪليو آ، الله ٿو چئي ته ابوبڪر کان پڇو ڪا سور ڪا تڪليف ڪا پريشاني ته ڪونهيس. الله اڪبر جڏهن منهنجي آقا اهي لفظ چيا فورن جناب صديق اڪبر فرمايو سائين اڄ ٽيون ڏينهن آ مان ابوبڪر کي هوڙ ۾ ڏاڍو سور آهي. سائين ايڏو سور آ، سائين ايڏي تڪليف آهي جو مان ابوبڪر کان تڪليف برداشت نه ٿي ٿئي. سهڻي ابوبڪر اهي جملا چيا ته حضور فرمايو ابوبڪر ٽيون ڏينهن آ پڇائين ٿو ٻڌائين ته ڪونه ٿو. ٽيون ڏينهن آ پڇائين ٿو ٻڌائين ته ڪونه ٿو. خبر اٿو سهڻي ابوبڪر جواب ڪهڙو ڏنو؟ يا رسول الله صلي الله عليه وسلم سائين جنهن الله مان ابوبڪر کي درد ڏنو آ مان ابوبڪر ان الله سان ڪانٽيڪٽ ڪري ڇڏيو آ. اڄ موحد گڏجي ته چئو سبحان الله. ۽ توهان ته ڪنهن کان پڇندو نه ڀا ڏي خبر بخار اٿئي. سائين اهو گرمي هئي ڏينهن ۾ ٻاهر گهميم بخار ورايو ڏينهن جي ڪري سائين مري ويم. ها سائين. ابا مٿي ۾ سور تي خير ته آهي. سائين ڇورن جا ٽينشن ماري ڇڏيو اٿئون بابا. سائين ٻني مان ان کٽ لڳو. سائين رقمون ادا نه ٿيون مٿو ڦاٽي. ابا ڀلا پيٽ ۾ سور تي خير ته آهي. يار اهو فلاڻي شيخ اديء دعوت ته دوست ڪئي پر وسري ويو ته پيٽ پنهنجو آ. ڇڪ ڇڪ لائي ڏنم ۽ ايڏو گوشت کائي ويو جو هاڻي پيٽ ۾ سور ٿو مران ٿو پيو. ها سائين ابا ائين ٿيندو آ نه گهر ۾ هوندو آ ته ٿورو ٿورو لمٽ ۾ پرائي دعوت هوندي ته الله خير ڪري. الله اڪبر ڪبيرا. حضرت بايزيد بسطامي رحمة الله عليه وقت جو ولي الله گذريو. ڳالهه نڪتي آ ته مان بيان ڪيان. جڏهن فوت ٿي ويو، ڪنهن الله واري کي خواب ۾ آيو، چيائين، بايزيد بسطامي ڏي حال احوال، ڇا ٿيو؟ پر توجه ڪجو. چيائين، الله جي بارگاهه ۾ پيش ڪيم، رب پڇيو ته بايزيد ڇا کڻي آيو آهين؟ ڇا کڻي آيو آهين؟ ماري توجه ڪجانء. چي مان الله جي بارگاهه ۾ عرض ڪيو منهنجا مولا! نماز اهڙي ڪونهي جو مان تنهنجي بارگاهه ۾ نماز پيش ڪيان. او منهنجا الله روزا اهڙا ڪونهن جو مون تنهنجي بارگاهه ۾ پنهنجا روزا پيش ڪيان. او منهنجا الله منهنجي زڪوات ڏيڻ اهڙي ڪونهي جو مان تنهنجي بارگاهه ۾ پنهنجي زڪوات پيش ڪيان. او منهنجا الله منهنجو عمرو حج اهڙو ڪونهي جو مان تنهنجي بارگاهه ۾ پنهنجو عمرو ۽ حج پيش ڪيان. او منهنجا الله! ڪعبة الله جا اهڙا چڪر ڪونهن، مقام ابراهيم جو نفل اهڙو ڪونهي. او منهنجا الله! حجر اسود جو بوسو اهڙو ڪونهي. او منهنجا الله! صفا مروي جي ڊوڙ اهڙي ڪونهي. او منهنجا الله! ڪا دعا اهڙي ڪونهي جو تنهنجي بارگاهه ۾ پيش ڪيان. الله اڪبر ڪبيرا! اڄ توکي پنهنجي نماز تي ناز آ نه؟ اسان جي نماز ڪهڙي آ؟ اڄ توکي پنهنجي روزي تي ناز آ نه؟ اسان جو روزو ڪهڙو آ؟ اڄ توکي پنهنجي خير خيرات تي ناز آ نه؟ تنهنجو اسان جي خير خيرات ڪهڙي آ؟ اڄ توکي پنهنجي عمري تي ناز آ نه؟ تنهنجو اسان جو عمرو ڪهڙو آ؟ اڄ توکي پنهنجي حج تي ناز آ نه؟ اسان جو حج ڪهڙو آ؟ اڄ توکي پنهنجي وڏائيء تي ناز آ نه؟ اسان جي وڏائي ڪهڙي آ؟ اڄ توکي پنهنجي عجز ۽ انڪساريء تي ناز آ نه؟ او نوشهروفيروز وارا! اسان جو عجز ۽ انڪساري ڪهڙي آ؟ الله رحم جو معاملو ڪري، الله ٻاجهه جو معاملو ڪري، الله رحم جو معاملو ڪري. الله جي رحمت ۾ اميد آ. اسان جا پرڪار پورا آهن، اسان جا عمل پورا آهن. مان ته جڏهن قرآن جي هي آيت پڙهندو آهيان، الله جي رحمت ۾ يقين ڪامل ٿيندو آ. قل يا عبادي الذين اسرفوا علي انفسهم لا تقنطوا من رحمت الله ان الله يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم. سبحان الله. ان جو فروز وڏو اسان جا عمل ڪونهني. الله جو قسم رب جي رحمت ۾ اميد رکجانء. ڪوئي عمل اسان جو چڱو ڪونهي. الله پنهنجي رحم جو معاملو ڪري. ماڏي توجه ڪجانء. حضرت بايزيد بسطامي رحمة الله عليه وقت جو ولي الله هو. لکين عالمن جو استاد هو. توجه ڪجانء. سائين پوء ڇا ٿيو؟ چي مان الله جي بارگاهه ۾ عرض ڪيو، او منهنجا مولا! مان توحيد کڻي آيو آهيان. او منهنجا مولا! مان موحد آهيان. منهنجي پيشاني تنهنجي در تي جهڪي آ، تنهنجي در تي جهڪي آ، تنهنجي گهر تي جهڪي آ، تنهنجي چوکٽ تي جهڪي آ. او منهنجا الله! مان عزت به توکان طلب ڪئي آ. او منهنجا الله! ذلتن کان بچڻ جي دعا به توکان گهري آ. او منهنجا الله! رزق روٽي به توکان گهريو آ. او منهنجا الله! عروج ۽ بلندي به توکان گهري آ. او منهنجا الله! علم ۽. تقويٰ به توکان گهري آ، او منهنجا الله! عجز ۽ عاجزي به توکان گهري آ، او منهنجا الله! ادب به توکان گهريو آ، او منهنجا الله! شفقت به توکان گهري آ، او منهنجا الله! مديني جي مير جي شفاعت به توکان گهري آ، او منهنجا الله! حضور جي هٿن سان حوض ڪوثر جا جام مان توکان گهريا آهن، او منهنجا الله! پرصراط کي پار ڪرڻ جي توفيق توکان گهري آ، او منهنجا الله! جهنم کان بچڻ جي دعا توکان گهري آ، او منهنجا الله! جنت جي طلب توکان ڪئي آ، رب پنهنجي رحم جو معاملو ڪجانء، او منهنجا الله! موحد ها، توحيد کڻي آيو ها، توجه ڪجانء نوشهرو فيروز جا غيور مسلمان، رب فرمايو، توحيد کڻي آيو آ، ها منهنجا مولا! توحيد کڻي آيو آ، رب فرمايو، الا تذڪر ليلة اللبن، او بايزيد! کير واري رات ياد ٿئي، کير واري رات ياد ٿئي. واقعو هيئن آهي، بايزيد بسطامي رحمة الله عليه هڪڙي رات کير جو پيالو پيتو، پيٽ ۾ سور پيو، ڪنهن پڇڻ واري پڇيو، بايزيد خير ته آهي، پيٽ ۾ سور ڇو پيو ٿئي؟ جنهن رات کير پيتو آ، ان کير جي ڪري پيٽ ۾ سور پيو آ. رب ٿو فرمائي، الا! تذڪر ليلة اللبن، او بايزيد! کير واري رات ياد ٿئي، توکي پيٽ ۾ سور کير وڌو هو يا پيٽ ۾ سور وجهڻ وارو مان ڪائنات جو الله هان. ابا درد ڏيڻ وارو ڪير آ؟ الله. ڳالهايو ڪير آ؟ الله. ۽ شفا ڏيڻ وارو ڪير آ؟ الله. محبت سان ڪير آ؟ الله. بايزيد هاڻي ٻڌاء ڇا کڻي آيو آهين؟ منهنجا مولا ڪجهه نه کڻي آيو آهيان. مون وٽ ڪجهه ڪونهي، خالي جهولي کڻي آيو آهيان. الله ڪجهه ڪونهي، الله اڪبر ڪبيرا. رب فرمايو وقت مختصر آ. رب فرمايو بايزيد ياد ٿئي سردين جي رات هئي تون پنهنجي ڪمري کان ٻاهر نڪرين هڪڙو ٻليء جو ٻچو سرديء ۾ تڙپي پيو. منهنجا مولا ياد آ. پوء تو ان ٻليء جي ٻچي کي کنيو، پنهنجي بستري ۾ کڻي آيس، پنهنجي هنڌ ۾ سمهارياسين. ان جو خيال ڪيئي، بايزيد! مان الله کي اهو عمل ايڏو وڻي ويو، تون مان الله جي ننڍڙي مخلوق تي رحم ڪيو، مان الله تو تي ٿو رحم ڪيان، هل جنت. سبحان الله. بايزيد بسطامي رحمة الله عليه جنهن جي نماز قضا ڪونه ٿي، تهجد قضا ڪونه ٿيو، واجب قضا ڪونه ٿيو، فرض قضا ڪونه ٿيو، سنت قضا ڪونه ٿي. سڄي زندگي جنهن مسند مسجد تي ويهي ڪري حديث جو علم پڙهايو، الله اڪبر قرآن جو علم پڙهايو، ان جي بخشش ٿي ٿئي هڪڙي ٻليء جي ٻچي کي رات جو بستري ۾ سمهارڻ جي ڪري. بولو نه هلڪا ڦلڪا ڪم ڪندا ڪيو هلڪا ڦلڪا خبر ناهي ته الله کي اسان جو ڪهڙو عمل وڻي وڃي الله جو قسم. بهرحال تو ابو بڪر فرمايو يا رسول الله صلي الله عليه وسلم سائين جنهن الله مان ابوبڪر کي درد ڏنو آ، مان ابوبڪر ان الله سان پنهنجو رابطو جوڙي ڇڏيو آ. سائين جڏهن الله کي ٻڌايو آ ته پوء توهان کي ڇا ٻڌايان؟ يقين ڪامل ان کي چئبو آ. سڻو ابوبڪر صديق مديني جي ڌرتي ۾ گهمندي هئي يهودين جي عالم وٽ آيو. اسلام جي دعوت ڏني ته يهودين جي عالم گهٽ وڌ ڳالهايو، نعوذ بالله، چيائين ته توهان جو الله پاڻ چندا ٿو گهرندو ورتي، چندا ٿو مال ٿو گهرندو ورتي، تو وري مون کي دعوت ڏيڻ آيو آهين اسلام جي. حضرت ابوبڪر جلال ۾ اچي ويو، چنبو واهي ڪڍيائينس. يهودي پنهنجي جماعت کي وٺي حضور جي خدمت ۾ آيو، سائين ابوبڪر مون کي چنبو هنيو آهي، انصاف کپي. سڄڻ سڻي ابوبڪر صديق کي گهرايو، ابوبڪر تون هن کي چنبو هنيو آهي؟ جي آقا مان هنيو آهي. ڇو هنيو اٿئي؟ منهنجا آقا هن الله کي ڳالهايو، مان ابوبڪر جي غيرت برداشت نه ڪيو، مان ابوبڪر هن کي چنبو واهي ڪڍيو. حضور فرمايو، ابوبڪر گواهه اٿئي؟ گواهه اٿئي؟ اسلام ۾ گواهه؟ سائين مان اڪيلو هي جماعت هن جي هي گواهه ته ڪوئي ڪونهي. ابوبڪر گواهه پيش ڪرڻ ضروري آ. وري توجه ڪجانء. سهڻي ابوبڪر جو چهرو آسمان جي طرف کڄي ويو. منهنجا مولا مان ابوبڪر کي غيرت توتي آئي آ. الله ٻيو ڪو گواهه ڪونهي هاڻي تون ئي گواهه ڏي مولا. هي گفتگو هلي پئي جناب جبريل آيو رب جو قرآن کڻي آيو لقد سمع الله قول الذين قالوا ان الله فقير ونحن اغنياء منهنجا محبوب ابوبڪر سچ ٿو ڳالهائي اهو يهودي ڪوڙ ٿو ڳالهائي ان چيو هو الله فقير آ مان غني هان سخي هان منهنجو ابوبڪر سچو آ جڏهن الله جي ذات تي يقين ڪامل هوندو ته پوء جناب جبريل به ايندو. هن سڄي گفتگو جو مقصد اهو آ اڄ مون سان واعدو ڪيو ته انشاء الله اڄ کان پوء اسان عبادت هڪڙي الله جي ڪنداسين. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ سڏ هڪڙي الله کي ڪنداسين انشاء الله. پڪارينداسين هڪ الله کي انشاء الله. جيڪا به شيء کپي ننڍي هجي وڏي هجي طلب الله کان ڪنداسين جيڪو ٻڌڻ وارو به آ قبول ڪرڻ وارو به آ عطا ڪرڻ وارو به آ ان الله سميع بصير الله تبارڪ و تعالي توهان سان سڀني کي تمام ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. آخر ۾ اعلان، تقريبن ڪم و پيشي سمجهو سال پيو آ عالمي امن ڪانفرنس 2027 ۾ شڪارپور ۽ سکر جي بارڊر تي منعقد ٿيندي، پوري دنيا کان علماء ڪرام ان ڪانفرنس ۾ شرڪت ڪندا. انهن ۾ ڀاء راشد محمود سومرو صاحب جن سان گفتگو ٿئي پئي سائين دعوت ڪنهن کي ڏني اٿو؟ چيائين حرم شريف جي مڪي حرم جي ٽن امامن کي هڪڙو شيخ سديس ٻه ٻيا دعوت ڏئي آيو هان ٽنهي انهن امامن دعوت قبول ڪئي آ. مسجد نبوي جي امامن کي دعوت آ، مسجد اقصيٰ جي امامن کي دعوت آ، پوري دنيا جا علماء ڪرام ايندا، اهو سه روزو جمعيت علماء اسلام جو لڳندو، ڪهڙا ڪهڙا مرد مجاهد انشاء الله اتي شريڪ به ٿيندا ۽ هن جماعت سان مالي تعاون به ڪندا هن پروگرام ۾ انشاء الله. ابا سڀ شريڪ ٿيندؤ انشاء الله. اها سه روزي جي سال پهريان تان کان اڄ نيت ٿو وٺان انشاء الله پڪو ان ۾ شرڪت ٿيندي. باقي دعوت توهان تائين اڄ کان وٺي اها دعوت عام ڪيو ٻچي ٻچي جي زبان تي اها عالمي امن ڪانفرنس هجي. ماڻهو سڪن ٿا پريشان آهن منهنجا مولا حرم پاڪ موڪل ته شيخ سديس جي پويان نماز پڙهون جيڪڏهن شيخ سديس جي پويان الله نماز اسان کي سکر ۽ شڪارپور ۾ نصيب ڪري ته ٻيو ڇا کپي مولا. ان جي ڪانفرنس جي هاڻي کان محنت ڪيو، تياري ڪيو، جدوجهد ڪيو، جفاڪشي ڪيو، ماڻهن جو ٽارگيٽ رکيو آهي انشاء الله 50 لک. محنت ڪنداسين ته انشاء الله قطرو قطرو درياء بڻجندو آ. وڏيون وڏيون ڪانفرنسون ٿيون هن 10 15 لک ماڻهو هونء ئي جمع ٿيا آهن ڪانفرنسن ۾ انشاء الله هي پاڪستان جو وڏي ۾ وڏو اجتماع هوندو پر حاجي صاحب چيو آ ته انشاء الله اسان ان اجتماع کي حج کان به وڏو اجتماع ڪنداسين انشاء الله ان جي لاء محنت جي ضرورت آ. مارچ 2027 عالمي امن ڪانفرنس سڀ کي ياد هجي زباني ياد هجي يا توهان گذرو پيا يا تبليغ هلايو محنت پيا ڪيو ساٿين کي ياد ڪرايو زندگي رهي پيون ملاقاتون ٿينديون پيون گفتگو ٿينديون مان جيڪو چيم الله تبارڪ وتعالي منظور و مقبول فرمائي زندگي باقي ملاقات باقي واخر دعوانا ان الحمدلله.